أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم، ثم يتولى فريق منهم وهم معرضون. زاناں تو نہ دیت انت ہما مردم کہ دیگ بتگ انت یک بہرے چہ کتاب ءَ، وہدے کہ لوٹگ بنت اللہ ءِ کتاب ءِ نیمگ ءَ کہ ہما فیصلہ بکنت آیانی درمیان ءَ، پدا پشت ءَ کنزیت یک ٹولی یے آیانی ہمے حالت ءَ کہ آ دیم ءَ تاب دیوک انت۔ چہ اے کتابیاں مدینہ ءِ ہما یہود مراد انت کہ آیانی گیشترین ءَ اسلام قبول نہ کو و آیاں اسلام و مسلمانانی خلاف ءَ وڑ وڑیں مکر و ہنر ٹہینت، تاں ہما وہدا کہ آیانی دو قبیلہ جلا کنگ بتاں و یک قبیلہ کشگ بیت۔ ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون۔ اے پمشا کہ آ گوشنت کہ مارا ہچ پر گور نہ جنت آ دوزہ ءِ آس، بلے لہتیں روچاں۔ و رد داتگ آیاں ماں وتی دین ءِ تہا آیانی وتی ٹہینتگیں ہبراں۔ آیانی حق ءِ خلاف کنگ و چہ آئی ءِ دیم ءَ تاب دیگ ءِ سبب ہمے ہما دروگ اتنت کہ پہ ہمائی ءَ وتی دلش جم کتنت کہ دوزہ آیاں بغیر لہتکیں روچاں نہ سوچی۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما گوشیت کہ یہودیاں گوشت، دنیا ءِ عمر 7000 سال انت و مارا ہر 1000 سال ءِ سرا یک روچے عذاب دیگ بی، بزاں صرف ہپت روچا، پدا مارا دوزہ سوچت نہ کن۔ فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون۔ رندا چی حال بیت وہدے کہ ما مچ کنیں آیاں پہ انچیں روچیا کہ آئی آیگ ءِ تہا ہچ شک نیست، بزاں قیامت روچیں، آیانی اے ردیں و باطلیں عقیدہ ہچ آہانی کارا نیاینت۔ و پہکا پہک دیگ بیت ہر یک مردمے ءَ ہرچی کہ آئی ءَ کتگ و آیانی حق جنگ نہ بیت۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ بگوش کہ اے اللہ، ہدابند ءِ ملک ءَ تو دیئے کماشی ہر کسا کہ بلوٹ ئے، و پچگرئے کماشی ءَ چہ ہر کسا کہ بلوٹ ئے، و عزت دیئے ہر کسا کہ بلوٹ ئے، و ذلیل و رسوا کنئے ہر کسا کہ بلوٹ ئے، تئی دستا انت دراہیں خوبی و شری، بے شک تو ہر چیز ءِ سرا قدرت داروک ئے۔ انس رضی اللہ عنہ فرمائینیت کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوں معاذ رضی اللہ عنہ گوشت کہ آیا معاذ، من ترا ہنچیں دعائے سوجا بدیاں کہ تو آئی ءَ بوان ئے، اگاں تئی سرا کوہ احد ءِ برابرا وام ببی، اللہ اش بہ آئی برکتا ادا کنت، بزاں تئی واسطہ درے پچ کنت۔ آ دعا ہمے آیت ءِ بہر انت، اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ رحمن الدنيا والآخرة ورحيمهما، تعطي من تشاء منهما وتمنع من تشاء، ارحمني رحمة تغنيني بها عن رحمة من سواك، اللهم أغنني من الفقر واقض عني الدين۔ باید انت ہر وامدارے اے دعا ءَ یاد بکنت و اللہ ءَ توکل و اشی ءَ بوانیت، انشاءاللہ تعالی اے وام در رچنت۔ تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب۔ تو مان دیئے شپا ماں روچا و مان دیئے روچا ماں شپا، و در کنے زندگا چہ مردگ و در کنے مردگا چہ زندگ۔ ہنچو کہ چہ نطفہ ءَ زندگیں انسان جوڑ کنت و چہ انسان ءَ نطفہ جوڑ کنت و چہ کہ ہیکا مرگ جوڑ کنت و چہ مرگا ہیک جوڑ کنت و چہ کافرا مسلمان جوڑ کنت و چہ مسلمانا کافر جوڑ کنت۔ و تو روزی دیئے ہر کسا کہ بلوٹے بے حسابا۔